لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد. طيب، وقال الذين كفروا ورق على ربي دي خربي كفرتك كوني جي جي بر إن ينجان لمحمد صلى الله عليه وسلم محمد إرقى ربي تين جان جيبر. وقال بعد ملاجئ التعجب لبعد هل ندلكم ولين جانجي كشنا في عجائبنا سميسن كتشيل جانجي على رجل قربات قرت محمد بانانيتي بر صلى الله عليه وسلم ينبئكم خيسني أديز أنكم إذا مزقتم إسن يوغا چچرمتن كل ممزق هونغا چچرم إنسا يوغا چچرمتن إنكم لفي خلق جديد إسن أوما هاريت دي بتني خؤوتي سني جي خيسني أديزو إسني هموي جناني ديبين تاتي أفترى. وهذا يحتمل أن يكون من كلام القائلين هل من كلام القائل هل ندلكم أفتران كن جيتشو مورا هل ندلكم جيسن تاونس نمال يوخاهو جيتشا نمتشا دبيتنا ردي قدو خدبيتنا الأجيه ردي رقدو خنته في سنمالا أجتشو جيتشون أفتران كن ما أكملت أفترى على الله كذبا جتشو مجرد دراني قوني ورا هل ندلكم على رجل جوهنا قونما أفترى للاستفهام همزان سني خايمو على الله رب الركذبا خجيبا خايمو نمتشخن خانا كانتي وإذا مزقتم كل ممزق نوغا چچرمتن هونغا چچرم إنسان في خلق جديد وما هاريت دي بتن خافا مفتيسن نمتشجوهن ما مبانني أفترى على الله كذبا خجيبا رب الرخايمو نمتشخن أم به جنة ومراتو كان غوغود أجانجي أما جتشا ورا هل ندلكم جيغوني. والثاني يحتمل أن يكون من كلام المجيب جتشا مد السامع المجيب جتشا مد بيتنا الأجيفتي دي بي خني خناتها جتشو وهو الله سنقى الله أمره أفترى على الله كذبا جي سجري نبينا كنجوخن خجب مرب الرخاء جرم وفي ذلك أكن جتشوتنا غيستي أم به جنة مومراتو داتو إسجراجي. ويعتمد أن يكون من كلام السامع المجيب للقائل هل ندلكم كأنه القائل لمن قال له لما قال له هل ندلكم على رجل جناني دي بسيف فقال أهو يفتري على الله كذبا إن خجب رب الرخاء موبون من كس جوسن أهو يفتري على الله كذبا سيني رب الرخجب خاو جرمو حكنا جوخن أم به جنة ومراتو التجيرة جي جي بونا نمشي دغيفة سنجي وقسم قال الله متي بيخ خنما دغيه جلاجو ولين جچو جرني ميره إيه أفترى على الله كذبا سبوها كان قد كجب رب الرخاء أم به جنة ومراتا مراتا مراتو التجيرة جي جي خون جلاخك أبي. طيب بل الذين لا يؤمنون بالآخرة بل جنان مديس فرا الذين لا يؤمنون ورندقون سن بالآخرة وياك يا مدايا بالعذاب والضلال بالآخرة ويا بودا المشتملة على البعث والعذاب جيني ويا قرتك إنه خاف من صافي قطعتك كيسا قبض سن سني دي سجيني في العذاب عذاب خيزتو رجيني أبليسو الذين لا يؤمنون بالآخرة جيني ور آخر عندكم سني فما في جيني في العذاب عذاب خيزتو دادي سفر راجيني حكم إنساني دمتي والضلال البعيد جلدنا قرا فقو خيس جرني دي سفر راجيني الجته خجلاتي بسه حقوسا Nabuma bar dubbuma nabii tana ifii walirraa dhageeffatanii walii deebisu jiranii. Isaanumaa walirraa dhageeffatee walii deebisu jira laa. Aftaraa alallaahi saboo kami akkanaa kun jedhanii makka jidduudhaa ba'anii haa. Aftaraa alallaahi kaziban. Boo rabbirra kijiba kaayimoo akkamma isin jettan kun godhatu kun hambii jinnatu immoo maraatu itti jira akkamitti namni kana jaajanii ajaa'iban jee. Ta'ajiiban. Takkaa'u jechuma jira kanaa ta'uu mala jee. Aftaraa saboo namichi kun ni kaayamoo alallaahi kaziban kijiba rabbirra kaayamoo akkana godhatu hambii jinnatu immoo maraatu itti jira maraatu akkana godhamu ja'anii jee abbuleessoo. Malaan quraana fassaruun akkamitti taate waan jiraa fassaran malee. Siyaaqni kalaamaa kana dallalaa kanarra nama qaceelchaa jechuudha malee ihtimaalee jechuun malaa jechuudha miti waan jechi kennu malee. Achirraa fuutee daanii oofnaa yaabboleessoo haaya. أفلم يروا إلى ما بين أيديهم أفلم يروا أغفلوا سندقتني جيني فلم يروا جنان اللالني جيني فلم يروا جنان اللالني أركني جيني إلى ما بين أيديهم جيني كل وان فولدر يساني جرو لالني أركني جيا وما خلفهم من السماء والأرض دوبا دبرساني سلالني نركني جندوبا تكا وما بين أيديهم وان فولدر يساني جرو يجون ما فوقهم وان قبا ساني جرو يجودا وما خلفهم وان يرتي ساني قد جرو نركني جيني من السماء والنسون سمير رالتاتين جيني والأرض يناد دجرا لتاتيني نشا نخسف دجي من سمين فولدريتي سنجرتي خاما سنچل آتو سمين غرتو فدرتي آتو أما ما ونما غرت سمين سنچل آلتو سسين گمل آلتو گمل سنالتو نما غرت فول مقا درو جرتي جچو ما بين ايدي وان انسان غبا جيران اركن يچو جون فولدري جرسون سمي في دچيره جون بيان غدي خنه بودر ري ألم يروا جنان سنركني جيني لا لني نركني أفلم يروا أركن جنة حمزان استفهام خنو حمزان استفهام حمزان استفهام لمن لنفي ثاني حمزان استفهام خيسا غافين قبضو أركن جتة كم تن أركني جتة غافي قوتي متملة أغفلوا سندقتني فلم يروا إن أركني جيني إلى ما بين أيديهم وان فولدر وان إنسان قبا جرون أركني جيني وما خلفه وان إنسان جل جرون أركني جيني من السماء والنسون سمير على تاتين جيني والأرض ينان دجر على تاتين جين دوبا إن نشأ نخسف بهم الأرض طلع ليس آية إن نشأ جنا يوفين جيني نخسف بهم مرة الأرض جنان دجي ثاني نمر جيا أو نسقط عليهم كسفا من السماء ما جت استفهام نمو استفهام نفي كيسا خلق أبو جرا خلق أم نجرا استفهام نأفوريمي خلق أبو جرا خلق أم نجرا ni arkan jechu jirra in arkani jechuun duruu na fayyaanee jirra nafyiin lama isbaan jirtu bakka tanaadha nutis ayyaadha jeeni ayyaadha jechuudha jeeya أو نسقط عليهم كسفا من السماء أو نسقط عليهم تكا إنسان الرتم إن نشاء يوفين جيني نقصف بهم الأرض دجي ليسان جلا مرة ونسقط عليهم تكا قباتي قد خففنا جيني كسفا مرا جيني من السماء سمير تاتجيا إن في ذلك لآية لكل عبد إن في ذلك جنة وان أركم سان كيست جيني إن في ذلك جنة وان أركم سان كيست سمي في دجي راحة من حيث احتياطي ما بقي سام مرسنين جرا إحاطتي ما بقي سام مرسنين جرا كنعن لآية جنان قرص جبا جرى رجايا لكل عبد شوف قبريتشا منيب قرى ربي ديبيا تيتف جتشورا راجعين إلى ربه جتشورا. تدل على قدرة الله تعالى على البعث وما يشاء. خافموا فيه والرب فدرت خمر ستيجي. ولقد آتينا داود منا فضلا. ولقد آتينا رقمت خنن جيني منا جنان إفبرا خنن جر جيني داود جنان نبي داود خنن جر منا يجون إفبرا يجون سنبلفنا جنان سنبلفنا جنان استفهام لكم بود ديبين سا بلفنا يجون أتا مالي يالا سنبلفنا بو بلفنا جرخا استفهام تقريري يعني بودر ايا رجا يا تولي مال جتبو. ولقد آتينا داود ولقد آتينا رقمكننا جرجيني والله واوتين تنتقسماتي واقعة في جواب قسم مقدر جيني والله جتشودا الواو موطأة لقسم جتشودا لقد واقعة في جواب القسم والله لقد آتينا جتشودا والله رقمكننا جرا داود نبي داود جيني منا إفبرا فضلا جنة نبي ما جيني خطابا في نبي ما يجورا فضلين تن خطاب الرتيز وحير نبي ما الرتيز ولمان تاتي طول جيمي طول نبي ما نتاها خطابا خنو في سلين نتا زبور فضلا جنة خطابا في نبي ما خنني في يجورا يا جبال أوبي معه وقلنا يجورا جربك تنغا وقلنا جنة جيني يا جبال جنة يا غارنا جنة جيا ما كيوم بقول مضمر ججودا إن شئت قدرته مصدرا ويكون بدلا من فضلا ججودا يا جبال يا غارنا جيني أوبي أبوت أوبي جناني ديبي معه ساوجين بالتسبيح سبحان الله ديبي جناني يا جبال يا غارنا جيني أوبي جتون تسبيح قد جيني معه ساوجين جيا والطير أوبي تسبيح قد جيني معه ساوجين والطير جنان جيا اللاتس وجيني جيني بالنسبة أطفال على محل الجبال جيني وألنا والطير اللاتس وجين جتشورا يقاه والطير جنانين يا رجيو والطير جنان جيني يا اللاتي أو بما هو سوجين تسبيح قد جتشورا كتس نجرت غاي لا والطير اللاتي يا جبال أو بيا غارنا تسبيح قدي معه داودي وجين والطير اللاتي وجين وأمبراراتي وجين تسبيح قدي جنين جيو الله مفعول معه قوني يوخاه معطوف على محل يا جبال أسرت التفنيتي يا جبال يا غارنا جيني أو بي جنان تسبيح قدي جيني معه جنان جا داودي وجين جيني والطير يا اللاتي أوبي معه يجودا وجين تسبيح قدي جت جناني أكتس نجرا غابو محلي إيه منادرة تعطفني وألنا له الحديد أكنا جناني يجودا جايا بلسو إيه شرط تعطفني يجو أكوا يات أي رجيتي يا طير محلين سي نسبي وان تاتي بجتشا ظاهرا ضمان قبان تو محلين منادى في محل النسب مبني على الضم محل النسب لا والطيران منصوبي مرفوع كم يطفى من جامته يجو ايه كسر ولا فاتت في التيرة. هيا لجين توقع. وألنا له الحديد. ودعونا جنان تصبح ما هو نيام نيوجين سبحان الله جتو جنتي نبي داود. وألنا له إساف لاففني الحديد جنان سبيل جيا. فكان في يده هركا نبي داود كيستي كالعجين نبي مقوشات روب جين سبيل ني ولال. أن اعمل سابقات. سبيل ما قافسيسني إلى ما أنا من التفيدة تجرابر وشفت تنوام بيو تخبوت بر. أن اعمل سابقات. معمول لقول مضمر جتشودا. أن اعمل جنان طلش جنين جيني منه جنان سبيل سنراجيني سابغات جناني قلو أفتني لولني جيني أكنا مضمرين جتشون جتشات أو خطاتي جتشون قلنا أفانين جنسن أنيمال سابغات أنيمال دلق دلق جتشو ما ميري أنيمال دلق جنين جتشو سن إلى لما مضمر سن أن اعمل دلق جتشو اعمل دلق جتشو أن اعمل دلق جتشو قلنا له اعمل جنيني أنيمتم مفسرة يلمس بقد بجولنا فيها معنى القول دون حروف. وقدر في السرد. وقدر لك قد جنيني جايا في السرد جناني لو خيست جايا لو خيست قولوا دون. وعملوا صالحا بحيث تناسب حلق حلق أو حما قرتي والفرقة تتجي لال بكيك أبدو لك كانيني في كن يا لا ها ها أن اعمل قلنا له اعمل جنين جايا وعلنا له الحديد أن اعمل سابغات وقلنا له اعمل سابغات جنين جما ما ولا مضمرين قد أمتي أني مفسرات أتاتي معنى قولي في كيسا قبدي أنا ما أنتنوي بيخ جنين سن أني تنافدا هيا هي المسبوقة بجملة فيها معنى القول دون حروفه جانين دقيسي ورنا حبي. واعملوا صالحا إني بما تعملون بصير. وقدر جنان لكي تاسس جيني في السرد دوين سقلو دويتو خيست جيني قدر المسامير في قدر لا تجعل المسامير خلازا أو خيست يمخنا ففردان قدني فتكسر الحلق ونجعبتي جيني ولا دقاقا كلا همازن قدني فتقلقلو نزل الصوتي وكايسي والسمت قدني. وقدر جنة والسمت شيسي يجور جيني في السرد داينسا خيست جيني كيسي والفرد تي والقبديلا ربي الله في سيف يركساتين دلقا فدو دلق دوت قد آمال ري هايه. وعملوا صالحا. وعملوا يا آلي داود دلقتنا لجيني صالحا عملا صالحا دلقا غاري دلقتنا جيني إني بما تعملون بصير. صالحا صفة ونني صفتين نقتمتي صفة لموصوف محذوف جتشولا عملا صالحا جتشولا دلقا غاري دلقتنا جيا وعملوا دلقتنا يا آل داود يا آل داود صالحا عملا صالحا دلقا غاري دلقتنا جيني داود آل داود ولما نقابلي اے رب ما جران إني بما تعملون جنانا وانس دليتن جيني بصير أركادا وجازيكم غلطان سني غلش جيني عليه سرتيا. ولسليمان الريح. أكنا جنان جئيا ولسليمان إيستي أطفنا يا أبو ليس هي ها إيستي أطفنا ولسليمان أبو أعطينا لها سخرنا دبرين جرا وسخرنا له الريح جنة أتشولت وسخرنا له الريح دبرين جمونجر دبرين دبر لا لا مي دبر وسخرنا له الريح تجري بأمره حاجة تنجره ولسليمان قنادر أعطينا ما أكسي إيه أيا لجيا ها داوود يقدره ها يا رجولا ولسليمان سليمان جيني الريحة سليمان المداودي ولسليمان جيني وسخرنا لاففنا جيني لسليمان سليمان جيني الريحة جنان كلين سيا الجار والمجرور متعلق بفعل محذوف والتقدير وسخرنا إنان وسخرنا لاففنا جودا ايوا استناويا غرودا دندنيا جيو وسخرنا لاففنا جيني لسليمان سليمان جيني الريح ينان كلن سلاففنا جيني ها مالجت وألنا له الحديد وألنا له لسليمان الريح ينمو لينين وأنا كرم لا فاتنا ملي آية أكنا جناني يجورا تاتيا وسخرنا لافم نجاني لسليمان سليمان والريح جنة كل سلافم كل سلافم نمجي غدوها شهر غدوها جناني غنمين سين ديم تجيني غنمين سين تكدين تجيني شارون أمنا باتي تيجودا ورواحها شهر غنمين تكتي سين غنمت غدوها غنمين سين غنمت جيني شارون أمنا باتي تجيني ورواحها جنة ونسين قلقل ديم تجيني شارون أمنا باتي تجين دوبايا وأصلنا له عين القطر وأصلنا له ياف نجيني له إساف ياف نجيني عين القطر لقى قرتي خنون نحاسا جيني لقى نحاسا جيني المنيمي جاني انت نقى نحاس نيتشون وسخرنا له إساف لافم نجيني وأصلنا له إساف بيس نجيني عين القطر جناني أبو لقى قرتي خنو لقى القطري نحاساجي المنيمي تنا نحاس جانيني سبيلا قرتي قبش دخايم بقو النحاس المذاب سبيلا بيفما تيجو وصلنا له حساب يا ابن عين القطر جنة لقى قرتي سبيلا بيفما تيجو كالعين التابعات كما لقام مدافي جيسا الظاهر جعل النحاس لسليمان في معدنه عينا تسيل ولا لقياه بونيف جي كعيون المياه كومشانيت دلالة على نبوتي نبي ما سار وانا ما ومن الجن ومن الجن يجودا أكر اللقاس يافني في جيبولا القوم سبيلا بايسيت موفا ومن الجن قري جن ران جرجيني من يعمل بين يديه من يعمل جنة نمالكني قويا دلقوت جرجيني بين يديه فولدر سليمان دابتني جيني بإذن ربه حيما ربي ساتين جايا أقولت كأي دلقاك أبنا فورا فورا جيبر أما أنت تكسبين تورا تولشيس فولو مسا كان متى أيتما لا لا غيره خون أچي سبين تو لاكا خون أچي ون ولي لاكا خون أچي سبيل مدّيا أو خون ولي تولچا خون أچي ون نجارا خون أسي واتولچا خون أچي واتولچا هفورا فرتو ومن يزغ عن أمره نزغه من عذاب السعير جيم نما أجج ساجلا مك هلنقا إبداتي وغغغ. ومن يزغ منهم أيالا ومن يزغ جنان نما قرتي مك جيني منهم جنو ترى جيني عن أمرنا له بطاعته جيني أجج نتك علي ساقود أجني أجني سنرانا ما مكجي نزقه من عذاب السعير نزقه سدم دم سيفنا جيني من عذاب السعير عذاب بالبلاد ليسان دم دم سيفنا في الآخرة آخرة غيست في الدنيا دنيا غيست بأن يضربه ملك بصوت ملائكات ألنغا إبدات تحرق وتقبض اتمر جيبه نزقه سدم دم سيفنا جنو تغنى جيني من عذاب السعير ibidda bilbila irraa isa dhamdhamsiifne jechuudha. Malaayikaatu alangaa ibiddaatiin garafa jechuudha. Jaayyaa tolee. يعملون له ما يشاء يعملون ni dalagan له سليمانيف jeeni ما يشاء ومن fedhe godhaniif jeeni من محاريب من محاريب jennaaniin jeewoo qallaalee jaaruurraa haala taheen jeeni وتماثيل يصعد إليها بدرج تندرجان القرآن جيني الله خنا ما قافون سنجرتي بر فوق أما دفت سيتني يعملون له حساب دلغن جيني من محاريب فوق إلي أدى أدى جيني أيالا جيبو وتماثيل فوق إلي جارن جيلا جنوني فوق إلي تدرج تندرج درجان الرخرتو جاون قرتو سرا أيالا ol baatee taanif baatee taanif baatee deemtu sana fooqii tan bar waa halleen teknooloojiinis duruma jirti malee wanni haaraa inni har'a fidan hin jirtu bar itti dalagata wallaalaaf namuu tattaa'u jira. Jinnoonni moo ta Suleymaan sana langaan as baasee dalagsiisaami. Akkana jennaan jeeya tuqi gaaboo. وتماثيل وتماثيل جنان جي أبليسو فوتولي أدى أدات تلشني في جيني من نحاس من نحاس نو المنيم را تلشن وزجاج بريلي را تلشن جيني وجفان كالجواب وجفان قبطادة تلشن جيني فوتولي نما قفامي تخا akkana jechuun وتماثيل من زجاج بريلي را فوتولي تلشن ونحاس أشياء ليست بحيوان واللب قبيين تينكا. وذكر بعضهم أنها صور الأنبياء والعلماء وكانت تصور في المساجد ليرى الناس فيزدادوا عبادة واجتهادا. كان من أركي عبادة جبيسو إن أولئك كان إذا مات فيهم الرجل الصالح بنوا على قبره مسجدا وصوروا فيه تلك الصورة الجنة. تبت النبي محمد نبي سليمان برت الشنيمي غافسن دور كادامتي غافكا إما غافسن دور كادامتي مالف شريعة ثاني غير ستي تشور. وجفان كالجواب وجفان قبطا تلشن بولا لكسيا وجفان يعملون له ما يشاء من محاريب وجفان جيني وان النفد دلغني بجيني من جفان جچورا قبطا أدى الدار جيني قبطا قدو تنما ميقا نياچفتوها تنتلشني qorii jedhiin kaa qoriin xixiqqoodha kaayee gabataadha gaariidha gabataan gurguddoodha kaayee samaal waa beektan magaalaati amma saanaa walitti guurtanii yaatanii akkam isin goona ree gabataan beektan qoriin beektan akkam taaname akkamatti waa nama itti himanuu qabdu. Tanamni humni irraa nyaatu haay wajifaaniin gabataa jedhaniin Oromoonni qabdi gaa gabataa jetti waan qorii gurguddoo dimishni gartee gaafa duratti irraa nyaatu saniini gabataa jedhaniin qorii dimishaa dimishaa ni beektaniimi haa oolchuun dhabdatu faan gaafa duraati. Ayyaana jeeni. Kaljawaabi. Kaljawaabi jennaan takka huuriidha jeeni. Wajifaanin jennaan gabataa kaljawaabi akka huuriidha jeeni. Huurii sin beeynu jaaga. Beena hurii. يا والله وقدور حوض كبير الراسيات إلى قد خوري جاني جيبو يجتمع على الجبنة الفرجل يأكلون منها نمكم تقوت مرساني من ياتن جقوفني يعني وقدور الراسيات وقدور قوالي راسيات جنان ثابتات جيني قد دابتو تات جيني لها قوائم تميل في الراقب جيو اعملوا آل داود شكرا وقلنا لجنيني اعملوا دلقا دلقا جنيني جيني آل داود يا داودي في آل داود دلقا بطاعة الله طاعة ربي دلقا جنيني جيني شكرا على ما آتاكم غلط وان سنيف قد تنرت جين عبادة ربي تين ربي دلقا عبادة ربي وقليل من عبادي الشكور وقليل سلاه واتكشم جيني من عبادي قبرت تنكير جيني الشكور غلط خي بخويا العامل بطاعتي شكرا لنعمتي قليل جتشورة إني غلط ربي بخواتك شو جيني إيه سليمان المينيوت داود داودي في آل داودي آل داودي اسمه آل ما داود جبدوني سخاوي آلي تاتي تنبي يماس قبدي ساو يساو لينيو جري آل داودي تآلي جمتو آل جبدون سليماني إيه غاري آلي ساتخا إيه آل جبدون تنافو تساتي وخا إيه أكنا جنان جيني سدامنو الله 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 أسيقت ما استبرو سين إلا أنغا الموت غافدو أقوم دو أتفر دي قوني جي نبي سليمان التي ما دلهم على موته تكتي تنربو فلما قضينا يقوم مرتيسين جيني عليه سليمان الرت الموت دو أقوم مرتيسين جيني عبادات أفقل كل وجه بيت المقدس كيستي أمتى تكو خامل لما باتي تك باتي لم تربان تك تربان لما اللين ما جاني هم ما مجاو تك ولا كل حالو يدل خنا في التفين اندرين هنكم أنا مني عبادات أتعبتهم مجاو تك غري غري تي داور بني إسرائيل ما دلهم على موته أبو ما دلهم والنسان كتشيل شنجر تجيني على موته دعاء سليمان الرت جيني إلا دابة الأرض دابة الأرض جنان ررمدتشي ملي جتشورا جني ور لو كانوا يعلمون الغيب جتا ننو بودا تأكل من ساعته تأكل جنان تجلنيات تجيني من ساعته خضران تيركته دابة تجيني سليمان لال من داودي خيس سيني تما هجو صلاة فولا ثاني خنا درت دلقا إسا درت دلقا نجتشو إني هجو دابته كل ما دابته عبادة ربي تنقول جرينو أركابو هجو صلاة في تتنيسو دافيا جنون لاني وعد لي ديمتي أشو تالته أسو تالته سنفيدا تنفيدا نو أركو جراجاني بول تهجرن إني دوتي تمرتي ودمنا أكنمت روحي تي يا ربي أكنمت نفودي يه أولي قد دابته أولي تنرتي أكنم أولي إدرتي إركته ولما إركته تنرتي روين كيسافو دمتي خانما دت عبادة دت أبي کرتے أكرم نلالو جراف تانية شو أبو دلقا دلقا دلال عذاب المهين تان دارن الرابات دعوة خاني رمتي تشيل أجلا هقوله جلانياته ديب جنان تبينت الجن جي براران تنقرته جي فلما خرج من سليمان كفجيني تبينت الجن تبينت جنان نقرت جيني الجن جنين قرتي نقرت جيني لو كانوا يعلمون موته دعاء قرت جيو انكشف لهم أما إساني ملت جيبو كما فلما خر ميتا كما لفت تبينت الجن جني راف افتجيني أرانتنا بيخان جيني دلك سيد كتاتا من سيا يا ورجني داتو غيبي بيخاجو لو كانوا يعلمون الغيب جيني جنون أدوخ غيبي بيخان تاتي جيني ما لبثوا في العذاب ما لبثوا دلس وان ترن جيني في العذاب المهين كتاتا غرتي تكيساتي غيسان ترن جيني في العذاب المهين عذاب غرتي حماسا كيسان ترن Muhiin jechuun keessa nama xiqqeessu jechuudha. Lizanniim hayaatahu numa jiraaf ta'ani. Salaafu zanniim odoo gartee akkasi beekanii way kanaa mudatanii jeeboo. خلاف ظنهم وعلم كونه وعلم كونه سندا بحساب ما أكلته الأرض من العصا بعد موت يوم وليلة مثلا.